أرأست زينة لعلوت أزست سراوي تجري نحدو جل دليت من ملا خبلو منجست خفرسن وعلى بريتوريا بعل خط حسن بمقبار حزب تجري نبدأ ما يتنتهي تو ولا تواهي أب كتما عد قدام زقات أما خونتات زي قبوط التاو معبالة زاس عبن أم منقو هزبن سراوي تنفح في حزب فتر المخانو تقليتو تغراي نامنو بور نخت ملسن سرعات منقست ختهانصن أم منقو دك أزلو أفلالايات ندحريت كقبرو خمس قباء تقليتو سلام تعنا باللي كبرات تختاتلتنا تقرأ بروكاستن سيرفيس لو مزبلنا زيناتات حزنا لكم قريبنا لنا زيناتات مرحبا بكم تصنح دانيلا سامي سناي مكتال فلما زي معروي استبحاللو وسانا أزست سراويت سعيبو كاب حقن سرعة وزاي بحيل محاورات منقستن مفراس بستخدم منقدي نتقراي كاب نبور كبرتات أوزيو أب سقات كتودق كم زقبرة بريزدان جيتاتشو ردا أب إكس قد وزوزو حبريتا أم ملاخيتو بريزدانت محاور منقست تعدو بوسنات زبالهم أكالات تايفر رسلو بخال إمرأيا حيل تاتستا ببيت مخرست مرز حيلي إيا عبوت أزم اللي سلوخ بزبل عبو فرحق مخبار على خيبل زرزر تحسو صحف بريزدانت إنه جوجي وسانا وحدات أزز سراويت سعيبو حق بحيلي بمنزاع محاورات منقستنا مفراس بستخيدة من قدين تقراي كامنور كبرتات أوتيو أبا سقات كتود خمس جبرة بريزدانت جيتاتشو ردا قاليت الله أتنا معبلة زركب هلو كنتات تقراي ملكيتوس استجمر سلام أب مصنعن أب تفز أمنت وعلى بريتوريا قدر نزلهم ومجنات أب زحلفو ملختي اتخونتات مسمر سحيتو كي يخيد بأجا أب متهددا بقوم كفتسمو جيتاتشو تصويعهم أب زحلف حيدة معلتات بوحدات أزز سراويت وسانا جوجي وسانا سعيبو حقي أب إيدهم حيزم أب ملأ تجري زركو من قستاو محورات نمفراز وساد وزلوا سجوم تسعبون نتكلل أب زخف أكونتاش شمي ويركب كبل قالي صلهم نزي حقهم من قصقاسات قبل الاستقاء مسلمايون سبات أبعد قدوم من قال كفال مقلم بستفت أمم تكبر قدات كم زبصحهم جيتاتشو قاليتو أزقع جرجر أكل نايت زي حقاو جل حوحات أب سلطان متكالز علم نايجو ياو وطني زبلا جيتاتشو إذا تكبر نكبرتات بحق حزب تجرين هادش دش زبلا اسم مع بريتورياون انت خونا ملء بملء زفر السجوم تيكبل خسيس اللهم كم زبلا دفرات زمول أسقمت الناس بتجري كابتي قديموا بلعلي استفدت أمورار سعي واستفدت أمك فعتات كي تناقفه بسولو كحاوي نبي كالي زوريا أعنا وكينات نمتاب زجبر سلاز خوانا نزدوا مبالنا كل ما دارك تعكلاس من مع بريترا قديتها مخانون أرد يقولهم نتحزي أب تجري قات إمزلوا كابس رح زوج أمن قصاص قدامه وحيلتات نزق الأولاد تقيمهم أب ملا تجري بزعب الأولاد في الطريق عرب مهلاهم اتزلوا كنتات والنتي كبابن زوان كل كم زخ العقم كم زلوا أب محبره ميديا إكس قاليصو لعلوت أزست سراويت تجري نحدو جل دليت من ملا خبلو منقست خفرسن وعلى بريتوريا بعل خط حسن بمقبار حزب تجري نبدأ ما يتنتهي تو والو تباهيلو أزستوهلا أبهلو كنتات أتيبو لو معلت بجزيا محدار تجري أبزوز أمجلت انتخون اتبشم أزست سراويت يكبر ألو زبلو وفري حدا جنيا مخانو أبريهو اتمجلتي نجارات كابوت الجزيا محدار نخوتون كم حزب دما بعلنا نخنوادا انزجبر حلافنا تقولوا زي قبول تجبر كبل قريزو والو زرزر لنا بيرو سلام من تام تجرينا تتمال بحتي مجابيت كل التشحن 10 عام تمرت قبل على 3 أزست جنبار السراويت بجيتاتشو ردا زتصحفنا دبدابي بزصارر نزوصو مجلس سعيبو غزياو ممحدار تجراي بشمت بيرو زقربه مجلسي تبيرو نبعلو اكل غزياو ممحدار زيكونس وتادراو كنفي ناي حدا غجيله كم زخونه بعلي خمزه قالعنت استفطر صقم زياده زغاددن يكبل نقيفو ولو لعلوي حلفت بيرو صري مردات استرخبلهم اب ورا مريت غحلت حاصينه مصين غحلت ناي حاجز اخلي سرقي معدناتن برسات هفت تفطرون زي حجاوز وورسابات زي حجاوز وورعدقن كونتروباندن استساتفو اكلات اب تحت قصصر كوعلم بمنجست استوهاو تازاز عاصفو اقميطون هلوه محاور منجست مفراس كم مخبار حجم سيلكا مقرابو نايت بيرو العلوي حلافي ناي من وجن مخانو بجلص زرد يكبل غزياو ممحدار او زوصو مجلس يغليصلهم بشمت بيرو زوص مجلس حج مخبار زبلو زلو بتدحر جلس توهابه ناي طفات اجندا مفصامن محاور منجست مفراسن كم زخونه علاو خوينلو بمبال يبره كابز بتوسخينت بجلز وصناي غيا حلافنا زغدلن وعلى بريتوريا بقطتا زفرسن مجلسي بزنعق ملكعون بريزيدنت غزياو ممحدار كم زي قبل قلص غيرلو كبل يحبر تزوص مجلسي غزياو ممحدار نزم مرغاص دما زي سقولو زورد بزبل بدعز تملؤ اجلالص بمتقام بحقن بريزيدنتነት غزياو ممحدار ተዋው ስልጣንን حلافነትን ዘይኮነስ ንሓደ ጉጅለ ህርፋን ስልጣንን ድሕረትን መቀባል ዘለው እንቅዶ ክንደየናይ ከም ዝኸደ ብዘይ ሕንከ ተቀሚጦሎ ክብል ነቂፉ ብድምር እንትረ at መግለጺ ናይ መንግስታው
ፖለቲካዊ መሓውር ዘይኮነስ ናይቲ ድሑር ጉጅለ ቅዳሕ እዩ እዚ ድማ ሕጋዊ ሞራላውን ፖለቲካውን ቅብልነት ዘይብሉ ስለዝኾነ ብህውፅፅ ክእረም ኣለዎ እንተዘይኮይኑ ግን ስዒቦም ንዝመፁ ነገራት ሙሉእ ሓላፍነት ዝወስድ እቲ ብሽምቢሮ መግለፂ ዘውፅእ ላዕለዋይ መሪሕነት ናይቲ ቢሮ ከም ዝኾነ ኣብ ውሽጢ ናብ ደገን ዘሎ ህዝብና ብግልፂ ክፈልጦ ይግባእ ክብል ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ዘውፅኦ መግለፂ ኣነፂሩ ኣሎ ኣብ ከተማ ዓዲ ጉደም ዘጋጠመ ኩነታት ዘይግቡእ ጸጥታዊ ምዕባለ ዘስዓበን ኣብ መንጎ ህዝብን ሰራዊትን ፍሕፍሕ ዝፈጥርን ምዃኑ ተገሊጹ ኣብ ዝቕንያት ኣብ ዝተፈላለያ ከተማታትን ወረዳታትን ዝረአ ዘሎ ቤት ዕዮን ማህተምን ናይ ምምንጣል ጉዳይ ምዕባለ ፖለቲካ ተዓዲ ካብ ዝኸፍአ ናብ ዝገደደ የሰጋግሮ ከም ዘሎ ተዓዘብቲ ይገልጹ ብጊዜያዊ ምምሕዳር ዝተሸሙን ብቤት ምኽሪ ተሸይሞም ዝበሃሉን ኣካላት ቤት ዕዮን ማህተምን ክመናጠሉ ዝገብርዎ ዘለዎ ጎነፅ ትግራይ ደጋዊ ሓይሊ ክትዕድም ዘገድድ ዘሎ ይመስል እዚ ናይ ደቂ ትግራይ ጎነፅ ብደቂ ትግራይ ክእለ ናተገብኦ ንህዝቢ ብዘይምጥን መንገዲ ምኻዱ ብዙሓት ዘጓሃየ ኮይኑ ይሓልፈሎም ትማሊ ኣብ ዓዲ ጉደም ዘጋጠመ ብምስሊ ተኸታቲልና ንመለስ ትግራይ ናብ ንቡር ንኽትመለስን ስርዓት መንግስቲ ክትሓንፅን ኣብ መንጎ ደቃ ዘለዎ ኣፈላላያት ንድሕሪት ክግበሩ ከም ዝግባእ ተገሊጹ ምሕደራን ፖለቲካዊ ምዕባለን ትግራይ ናብ ዘየድለ ኣንፈት ይኸይድ ምህላው ስዒቡ ትግራይ ኣብ ኢድና ትጠፍእ ኣላ ዝበለ ምክትል ኣፈ ጉባኤ ጊዜያዊ ቤት ምኽሪ ትግራይን ኣቦ ወንበር ውድብ ናጽነትን ደጀን መዝገቦ እዩ ኣብ ሓደ ዓዲ መንግስቲ ኣሎ ዝበሃል ስርዓትን ሕግን ሒዙ ዝመርሕን ውሳነታት ዘጽድቕን እቲ ዝለዓለ ናይ ዓቕምታት ምትእኽኻብ እንትህሉ እንተሎ ጥራሕ ምዃኑ ሓቢሩ ዶክተር ደጀን መዝገበ ህሉ ኩነታት ምስጋር ዝከኣልን ነባር ሕቶ ትግራይ ምምላስ ዝከኣልን ዝሓስብ ዝሰርሕን ዝውስን ቤት ምኽሪ ክህሉ እንተሎ ምዃኑ ሓቢሩ ተወሳኺ ለና ህዝቢ ትግራይ ኣብ ዘመናዊ ታሪክ መዋዕሉ ነይርዎ ዝበሃል መንግስቲ ኣብ መዋዕል ሃፀይ ዮሃንስ ዝነበረ ይበሃል እቲ ዘበን ዋላካ ውስን ብራኸ እንተነበሮ ድሕሪ መስዋዕቲ ቶም ሃፀይ ግን ስቃይ ህዝቢ ትግራይ ከም ዝተባርዐ ይግለጽ እቲ በዓል ታሪኽን ታሪኽ ጅግንነትን ዝኾነ ህዝቢ በበግዚኡ ዝመፁ መራሕቲ እናቐተልዎን እናሕወይዎን እዮም መፅኦም ዝባረኸሎም እዋናት ይኹን ናብ ባርነት ዝኣተወሎም እዋናት ውፅኢት መራሕቲ እዮም መሰለ ዓርሰ ውሳነን ላዕላውነት ካብ መልክዕታት ዘበነ ብራኸ ሓደ ህዝቢ ቅድሚት ይስርዑ እዚኦም ተግባራዊ ዝግበረሉ መንገዲ ድማ ቤት ምኽሪ ወይ ባይቶ እዩ ናይ ህዝቢ ትግራይ መሰለ ርእሰ ውሳነ ክረጋገጽ ወሳኒ ግደ ዘለዎ ቤት ምኽሪ ከም ዝኾነ ዝፍለጥ እዩ ቤት ምኽሪ ዘይብሉ ህዝቢ ጠፋ እዩ ዝብል እምነት ዘሎ ጋሻ መደብ ረዚን ምክትል ኣፈ ጉባኤ ግዚያዊ ቤት ምኽሪ ትግራይን ኣቦ መንበር ውድብ ናጽነትን ደጀን መዝገቦ እዩ ናይ ህዝቢ ትግራይ ናይ መሰለ ርእሰ ውሳነ ሕቶ ክልዓል ከሎ ፖለቲካዊ ልዕላውነት ኢኻ ትሓትት ዘለኻ ተልዕል ዘለኻ መንግስቲ ማለት እዩ ልዕላዊ መንግስቲ እዚ በቲ ዝተገበረ ኩናት ንዕኡ ስዒቦ ፕሪቶሪያ ዝገበርናዮ ስምምዕ ተመንጢልና ኢና እቲ ልዕላዊ ዝበሃል መንግስቲ
بريتوريا تازمن تلنا انكو بتاع وساني تبهال نجر بيت مخري لولاو بيت مخري مفراسيا نسي منجست لولاو منجست زغورو منجستي سست بيت مخري سو مفراسو سرعت دناي مسر سوسان حزب تግራይ ፈሪሱ ግን ኣብ ግዚያዊ ምምሕዳር ክንወድቕ ኣብ ሽግግር ኣብ ግዚያዊ ምምሕዳር ክንወድቕ ዓቕምናን ኩነታትናን ርኢና ትስምምዕ ወላ ተተቀበልናዮ ኣብቲ ሽግግር ጊዜ ውሽጥ እውን ግን መንግስቲ ዝሰርሕ መንግስቲ ዝደራደር መንግስቲ ብሔራዊ ሓድነት ዘረጋግጽ መንግስቲ ክንገብሮ ንኽእል ነርና እንታይ ህልዎ ፈጻሚው ሞራሊ ንህዝቡ ተሓታት ዝኸውን ፈጻሚ ታዝሳአና ያስኢና ያና ግንሳ ጠቅሊላ ኸይትሳአን ናይ ሞራል ተሓታትነት ክህልዎ ከመይ ገይሩ ህዝቢ ትግራይ ዝኣክል ንመስል ርእሰ ውሳነ ኣሽሓት ዓመታት ዓቂቡ ዝመፀን ኣማኢት ዓመታት ድሕሪ ዮሃንስ ሞቱ እናተቃለሰ ዝመፀን ህዝቢ መመኸንበቲኡ ብናይ 17 ዓመት ናይ ፀረ ደርግ ዝተገበረ ቃልሲ ተዛዚሙ መስር ርእሰ ውሳነ ረኺብና ክንብል ከለና ተመሊሶም ቶም ዝሰዓርናዮም ሓይልታት መፅኦም ውዝየው ዲቆምና ስለዚ ከመይ ገይሩ ህዝቢ ትግራይ ቤት ምኽሪ ዘይብሉ ሙሉእ ምስለነይ መንግስቲ ይህልልካ ሓሪንካ ተጓይኻ ክትመስርቶ ዝግበአካ ቤት ምኽሪ ዝሕዝ ተመስሪቱ ዝኒአ ቤት ምኽሪ ግዚያዊ ቤት ምኽሪ ክኸውን ነይሩ እዚ ኣይኮነን እዚ ዘይብሉ መንግስትነት ክኸውን ኣይኽእልን ሙሉእ መንግስትነት ኣይኸውንን ሕገ የውፅን ኣብ ጉዳዩ ሙሉእ ባዕሉ ይውስንን ብፍላይ ድሕሪቱ ናይ ስምምዕነት ፕሪቶሪያ እውን ክደራደሩ ከለዉ ሳልሳይ ወገነ የድልየና ኢሎም ሓደ ጠቕሊሎም እውን ናፍቲ ናይ ኢትዮጵያ 359 ዝበሃል ኣዋጅ እትዮም እዚ ማለት ዝግዚያዊ ምምሕዳር እዚ ኣብ ትሕቲ ሙሉእ ቁፅፅር ናይ ኢትዮጵያ ፈጻሚ ኣካል ዝኸውን ማለት እዩ بريتوريا صعبو زفرس بيت مخر تግራይ بግዚያዊ መንግስቲ ተተኪኡ 2 ዓመት ዘሊቑ በህዝቢ ዘይተመረፀ መንግስቲ ብምዃኑ ብሓደ ገጽ ኣብ በዓል ገዛኢ ብጽሒት እቲ ግዚያዊ ምምሕዳር ዝኾነ ሕወሓት ዝተፈጠረ ጎነፅ ድማ ብኻሊእ ገጽ ትግራይ ብግቡእ መሪሕነት ኣይረኸበትን እቲ ግዚያዊ ቤት ምኽሪ ክምስረት ዝተሓለፈ መንገዲ ብዓንቀፍቀፍ ዝተመልአ ምንባሩ ደጀን መዝገቡ ሓቢሩ ስለዚ ንሞራልን ንፖለቲካን ሌጂቲማሲ ክትብል ጥራሕኻ ቤት ምኽሪ ምጽኻ بجبري تدرادر مبر بحجي already تيتمرص منجستنا حج لولاونت كهلو يخل جن حزب تግራይ ናይ ግብሪ ዓቕሚ ነይርዎ ተኣኪብካ ሓድነት ካስጢምካ እታ ብሕጊ ተመንጢላ ትበሃል ዘላ መሰር ርእሰ ውሳነ ብግብሪ ኸይትምንጠል ምግባር ይከኣል ነይሩ እዚ የለን ሰላምን ጸጥታን የለን ውሑስ ኣይኮነን የግዳስ حزبنا ኣብ ታሪኹ ሪእዎ ሰሚዕዎ ዘይፈልጥ ነውር ዘበለ ኩሉ ተፈጺሙ ኣብ ደቂ ኣንስትዮ ዝፍጸም ገበን ናሰማዕናዮም ነበርና እዚኦም ንህዝቢ ትግራይ ነውሪ ዝበሃሉ ኣዝዮም ነውሪ መነወርቲ ዝኾኑ ተግባራት ኣባና ውሽጥና ተገይሮም እዮም ናይ ሰብ ዝውውር ዘይሕጋው ናይ ሰብ ዝውውር እዚ ንህዝቢ ትግራይ መደንፀው ነውሪ ዝበሃል ግን ርኢና ኢና ናተተግበረ ስለዚ ቱ ምጉሕጓሕ ማዕድን ኣሎ توناي رديئت مسرع خفتم زرخصو زبهالو تكبارات خالق زي كل حاوس كاتر خلها تسرعت زي مهلاوي فتحي رتعي زبهال يلن زي كرغاغص زخل تكال يلن هلو خناتات انتقلص حزب تግራይ መስዋዕት ዝኸፈሎ ደቆን ስንቆን ዝሃበን ነተኸላ ስርዓት እዩ ነይሩ ምስበለ በአንጻር ግን ህዝቢ ቃልሱ ተሓንሽሾ በስንኪ መከፋል መራሕት ሕወሓት ኣፎሙ ዝወጣወጥሎ ኣሎ ክብል ገሊጹ እዚ ሕዚ ዘሎ ኩነታት ንህዝቢ ትግራይ ከም ዘይመጥን ዶክተር ደጀን ወሲኹ ሓቢሩ ውሒዞም ወጽኦም ብሕራነ ብሩስን ብሄራወነ ዝተኸልዎ ግን እሶም ጥራሕ ኣይኮኑ ካብ ኣውሮፓን ኣሜሪካን እውን በሪሮም ዓደይ ተወሪራ ኢሎም መስዋዕት ክኸፍሉ ዝመፁ መናእሰይ እውን ዝተሓወስዎ ወለዲ ዕጥቆም ስንቆም ደቆም ዝሃብሉ ትካል ከምኡ ኮይኑ እውን መስተንክር ሰሪሑ ምስ ብዙሓት ዓድታት ተጋዲሉ ዝትካል እዚ ቶም ብጾት ብደም ተፈራሪሞም ዘቆምዎ ትካል ምእንተ ብሔር ግን ኣብ መወዳእቱ ዝትካል ታይ ኮይኑ ንሪኦ ኣለና ምስ ዝተኸፋፈለ ጉጅለ ሕወሓት ተኸፋፊሎ ብክልተ ይፋጠጥ ኣሎ እንታይ ይገብር ኣሎ ንሪኦ ኣለና ሕዚ ብግብሪ ዝገብሮ ዘሎ ነገር ንጸላእ ዝተዓጠቑ ዕጥቂ ናብ ህዝቡ ከወጣውጥ ንሪኦ ኣለና ከፈራርሕ ንሪኦ ኣለና ፖለቲካ ትግራይ ንከይዕሪ ዓንቂ ኮይኑ ዝበልዎ ምኽንያት ድማ ከም ዝስዕብ ኣብሪሁ
كسب حزون بوليتيكا خينا عرت ناي تجراي تستمنت لنا يزبل كل خينا متسن كل تجراوي تأكيبو بيت مخرفات إيرو تخلي الناس جبؤ سرعة محدران سرعة من جست مخلي الناس وخين سرح نايزي فتنا خوينو نار بشاس أنحون تو مريح النت نايزو حيل سأتا تجراي بتدقق جامين أجلسنا يا متينا عمودة توزي كوينو زي بقولون ببوغني لك خمتا دحرها هات سموت اتوم جزاها يوحنس إن هاللو سرعة إن هاللينا جانو زنبرو جنرالات يوحنس مسموته سرعة مسفرسنا ننبعلهم من خاص يجمروا كم أبيلهم عدزت فوقه تمسها سالنا حزي جنرالاتون سرعتنا مسفرسة كافتو تاريختي تماهيروم تقوايهم بيت مخرمة صغيروم مؤخلنا تحلينا بهرة تجراي عبيت أطوت بالبينة عند أطوت بال عبزبل ذات عب كند مزتاي بيت مخرون كي متس كين محاته سرعة من قصنا خين استخاخل تكالات ريفورم جرنا ناي بريتوريا اسم معنا تفتصام جرنا بس حتى رجيزة نمر خين شجر نحلاله قصة ولومي ببعلم بتم كوينا مزخون وزلو نرى لنا ناي قدم مسافنتي توم جانوز نور سرعة نحلونا خاب تجراي ممعداو زجمرون شوي نايلوم مسافنتي نايلوم جنرالات خاب تجراي اب تجراي كله تقاومنا قطمه زخل مرات حسابنا هالله ما عقم زي تودع عقمنا هالليله تجراي عقمنا هالله هزون كتلعل تخيل زشيت نعلم زشيت علامه عقمي ان هالله زي قديفهم او زين نعلنا نتنخسنا نعلنا نخسو نبس مرا قال حلا حيبل الله حزب تግራይ بسنكي فللي أمرار حاود بحوحات أب خبير شعول تراي زي خنا أب حدا هلاو أتي يركب حزب تግራይ ኣብ መዋእሉ ዝገጠሙ ፈተናታት ብዘላቕነት ንምእላይን ሕዚ ኣትይዎ ካብ ዘሎ መዋጥር ንምውፃእን ብህዱእ መንፈስ ምሕሳብ ከም ዘድሊ ተገሊጹ ዶክተር ደጀን መዝገበ ኣብ ሁሉ ኩነታት ትግራይ ኣመልኪቱ ኣብ መደብ ረዚን ዝሃቦ ቃል እንትኸውን ትግራይ ኣብ ሰላማዊ ቃልሲ ሓዱሽ ባህሊ ክተተኣታቱ ከም ዘለዋ ተማሕፂኑ ባዕልኻን እናተባልዕኻ ዝግበር ቃልሲ ቅድሚ ሕዚ ዋጋ ዘኽፈለ ሕዚ እውን ሓደገኛ ስልቲ ከም ዝኾነ ኣብርሂቡ ምስ ደጋውያን ሓይልታት ዝግበር ዘሎ ርክባት ንኽቋረፅ ዝፀዋዕ ደጀን መንእሰይ ዝፈትዋ ዓዱ ትግራይ كي تف سلام وقاسخ كايد صويرم قصاي قال دكتور دجن مزغبه تخاتلنا نملس سبنا ون يدلز ጉዳይ ይሄን ምሂን ተባህልና ተሳኔና ንሽገር ዝብል ነጽጎም የለው ከይዳ አወድናኻ ከመጭካን አይነት ጭካን እዮም ዘርኢ ዘሎ አብጾቶም መቃልስቶም ትምፍረራጅ ወዘተርፈ ወቀደማይ ካብ ኮርን ላዕሊና ዝብሉ አባላት ሰራዊት ዘውጽኡ ወመግለጺ زي تخكلي كونن يلو زوص جنرال باندالكا بصبحته بقصبت باندالكا مصواع ناي تግራውነት ዲፋይንስ ገብር ትጉጅለንሱ ባንዳነት ዲፋይንስ ገብር ትጉጅለንሱ መውጻጽኦና ዲፋይንስ ገብር ትጉጅለንሱ ህዝብ ትግራይ ከም ፕሮፐርቲ ከም ንብረት ትግራይ ሓመዱ ሰቡ ሁሉ ንብረት ናይ ዝኾነ ጉጅለ ናይ ዝጉጅለ እዚ ጌርካ ምሕሳብ هذا دما بقالع زغورو زلو لك خمزي ناي نبرت مسل تحطو ناي بروبرتي رايت محتاج عينت قالسي ني حزب تግራይ نبرت ايو لما نمخيد يخيل انز عينت قالسي يوم زغورو زلو وزي جاي عالمون ينبوان زلو كبابينا زخونو زلو ነገር ውን يريون زلو بسرو قد محزب متدغاغام ገሊጽናይና ዙዝ خدو زلو قالسي መንገዱ ናይ ሻዕቢያ ስትራቴጂ እዚ ናይ ሻዕቢያ ስትራቴጂ شعبيا خاب إثيوبيا خموص زخيل متقعتي السقات الله تግራይ انت خوينو حدا خوينا مس إثيوبيا حتقدم نا إثيوبيا سرعته وزي كتصمدلو مو نسو فاي تخركب انت زي كوينو تግራይ ننحد حدا ختبالع زيك ساعه التعراره نسو فاي تخركب غيزه خركب كم زبليلتو قطمنا خلتيهم تجميرو دما عوده خوينا تخون تግራይ أوز جزازي من إسهي تجراي كجفافي شعبي خجفوي حافي صخعت خوي ريسورسنا خجوح جوحيو تقدم حز جورز نمر بملو خجبري شعبي مش شعبي أخوين كا زعوت ناي تجراي روحها يلا قلتي بقلتي إذا نقرنا
بقلت إذا نقرنا سبعة مسو خوين كاتعوض ربحة تقرأ أبزيل للو ربحة تقرأ أبزيل للو نزسها بزي زطعم استراتيجي مسو زاتاتن قلتاتن لنا قبركا تقرأ نوزو مزز نوزو مكرازي كتاعت مقوتات نتعدى زي محلايو نولودو زي محلايو صباح زي مرأي زخو زي حادقين يا خيدي سلازي وي ريسانا رقي صمك حالفيا وي تطوك نبلو منا إذا انت زي تخوينو انت تسعر زولودو قدمي 100 عمد زنبره قدمي 136 عمد زنبره زي مقدداو تግራይ ኣብ ምንታይ ዓይነት ሓሳረ መከራጽ ንሕዋ ድሕሪ ሕዝቡን ከምኡ ኢና ክንቆጽር ማለት ሰኣና ያ ናብ ዝብል ቁዘማ ሞብ 21 ክፍለ ዘመን ብዙሕ ዝተምሃረ ብዙሕ ሃፍቲ ዘጥረየ ብዙሕ ዝነቕሐ ሰብ እናሃለዋ ትግራይ ውሩድ ካብ ርእስና ኢና ንብል ዘለና كبرات تختتلتنا مودة زيننا بزحنا لنا TBS TV سرع مدلعو كاب زفلم اللوان جميرو كام مسرتاو بحقتاتون أنفت إديتيريال نزبقاز باب ورحو تخرج TBS نتيرو الناس رحمن سوي يذكر أب ورح مقابيت كان تخرج تكالنا حلوة منقستن تقراي زملكات يخون حزب تقراي نزبنات ونان منقستن سرعات منقستن نتلو بسنك زي تملس مدرخاو حطوتاتون باب وان زمت وتزابوتاتون منقستنتون ناتدخمه ناتبتنن ناتفن متيو بزد ما خبير واقعنا تخفله متيلو عبز حزوان أب تقراي أنت يزلو كل مريا وبهرا وحدقا بهنسأتن حلوان منقستنت كغرف في قباب نزيد ما أب حدا حزب أقداس النت منقستنت زملكات بابوان استفلا لتحسوتات كنك على حينا نلومي بس عب حساب كنا العلينا تالك أتاون سراويت زبل سراويت كمانم أكل كمانم وجن بعلو عرص خيل اللوا من مخنياته نحاد وجن بمخان نتقراي تتكم أيقونن تقراي منقست اللوا ناي سجقر منقست اللوا سجقر تخكلنيا مرفع تخيلو تمرفع عني قام زخنا منقستي كشاب زمس يتزل منقست أنك دقيف كان أنك أتنكر كان حجاجس كان عقم خاصة كان مبر نحاد وجن سلفي ناب حاد وجن تسلف كاز قبر لأكيدا نسراويتنا كلها يزمتنا يكونا سراويتنا بتاريخ تقراي تريات ذي تفلت من الوقت كلها تاريخنا هذا يوحنس ناي 136 عمد يدقم كون لعلي يدقم كم ذلوا ما نمسك كرد الله ومالتيو دحر هذا يوحنس من الوقت شعيت كان وتوم هذا يوحنس زنبرة أكيدا ننبعلهم توم ناي مسافن تنبر أب حزب وريدو حزبن حزبي زكاة يكون النيو مسافن تبرقص ننبعلهم تقاليسو تقراي منقستنا تاتمنتي ليا زي منقست أتريفا حزبن أمرحنا راح يكونن أب حزب وريدو أكباب يومنا تتصقعوا ننبعلها تناقضك ننبعلها تجاجها بيجورا خدت أمامتن سلا خم حدا خوينك أبكند عقمها أتأناخيرك نزلوا تصاوتات أبكندي ممكات نن حدا وجنو خوينو تفعلاليو بستفعلالي من قد تفعلاليو أب حدا قاوديقنا لنا سلذي حزب تقراي مستوى علىيو من سي تقراي مستوى علىيو نزي تخاي زكايد زلوا أكيدا نخبل اللو بسلطنن بساينساون زخنا أكيدا بديمقراطي زخنا أكيدا كقالس يقبا نحنا ننبعلتنا نقالس اللو ذي كنا ننبعلتنا تماخيرنا ننبعلتنا تحساسينا ننبعلتنا تداغاغيفنا اينا كافتو زلنا تشغرن كنوص نخل حزب تግራይ كافتو حزب وصي اتيو ذل عزقتي كوص زخل بحدنتن بمتنخارن بمدغغافن نمبر نتحاده ጉጅለና ደገፍካ انت حاده ጉጅለና አባራርካ زغبر لوطي زغبر كايدا زغبر زتكل منግስት ከምዘለ ህዝብ ትግራይ ክርዶ ኣለዎ ክቡራት ተኸታተልትና ሎም ዝበልና የም ዜናታት እዚኦም ይመስሉ ነይሮም ምስተረፉ ትሕዝቶታትና ሰናይ ጻንሒት